جمهور غفير يحضر حديقة التسلية موستالاند عشية عيد الاستقلال وعلى الهواء الطلق، يتمتعون بفرجة ملحمة أحد مجاهدي المنطقة إبان الثورة الجزائرية. الليلة ليلتي وزاد ولدي، ما تخسروليش الحفلة. الليلة ولدي بالعياد بالذيبة، راكم معروضين. والله لا كان الجمهور جمهور رائع. كانت الملحمة فاتت في احسن ظروف. الدورة تاعي اب بن عياد بن ديبه اللي هو بن علي. نوصل واحد الرسالة لابني، ابني شهيد، ابني فدائي، وما عطيتش ولدي هذا بن عياد باطل، عطيته مات باطل او راح باطل، اعطيته في سبيل وطنه. مشروع ضخم هذا المشروع اللي يتناول ملحمة الشهيد بن عياد بن دهيبة، كما شاهدنا اليوم هذا العرض المسرحي الكبير الملحمي. donc كان تجاوب كبير من طرف الجمهور. بادرنا بهذا المشروع باش نعرفوا شكون هو الشهيد، وشكون هو هذا الشهيد بن عياد بن دهيبه، شكون هذا المناضل. الجيل الجديد لازم يكون يعرف شكون هما شهداء المنطقة تاعو. الملحمة جسدت مشاهد عن ولادة هذا المجاهد البطل في وسط القرية الصغيرة والدشرة، والتي كانت تحفها الزوايا والمدارس القرآنية، منها ينبثق العلم والعزيمة وينبذ الاستعباد والاستعمار. المسرحية تتكلم على سي بن ذهيبه اللي منا من ولاية مستغانم، اللي هو شهيد، اللي كان يعني زاد في محيط تاع زاويه، وكيفاش من صغرو حتى الكبرو كيفاش تولى مجاهد، وان شاء الله كونوا يعني كنا قد المسؤولية. حي الجمهور هذا العمل المسرحي الذي يحاكي حياة أحد الأبطال الذين قدموا أرواحهم فداء لهذا الوطن، وكتبت أمجادهم وخلدت عبر السنين.